نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ گوادر ءِ مکران ءِ تیاب دپی دمگ ءَ در قانونی ٹرالنگ ءِ رد برجاہیں ءُ ٹرالرانی کارندہ دریا ورد ءُ فشریز کارندہانی سر ءَ تیرگواری ہم کن انت۔ ساجد نور اے وہد ءَ مئے گوما لائن ءِ سر ءَ موجود ایں، آئی گوما گپ ءُ تران کنیں ءُ تفصیلات ءَ زوریں۔ ساجد، ما انچو گوستگیں روچ ءَ جسے میر عبدالقدوس بزنجو ءِ بیان اشکتگی کہ آئی گوشتگ کہ ٹرالر مافیا ختم کنگ بوتا، ٹرالر مافیا نوں نیست بلوچستان ءِ جو استے اے کوسٹل بیلٹ ءَ۔ گڑا ما دومی نیمگا حال بھی چشی کاینت کہ دریا وردانی سر ءَ فائرنگ ءِ ہم واقعات دیما پیداک ءَ۔ جی بچارے، سر وزیر بلوچستان قدوس بزنجو ءَ کہ اے گپ جتا، اے گپ ءِ تہا و ہچ راستی نے۔ کہ بلوچستان ءِ تیاب دپ ءَ یا مکران ءِ تیاب دپ ءَ درقانونی رنگے ءَ ٹرالنگ کم بوتا یا کہ بند کنگ بوتا۔ بلوچستان ءِ خاص کر مکران ءِ تیاب دپ ءَ درقانونی رنگے ءَ ٹرالنگ سک کوہنیں جیڑہ ئے۔ صوبہ سندھ ءَ چہ آؤکیں ہزاراں ٹرالر بلوچستان ءِ تیاب دپ ءَ ہمک روچ ٹرالنگ کناں، دریا وردانی ماہوراں براں گوں وت وراں۔ مئے ہرچی کہ تیاب دپ ءِ دریا ورد استاں، اے ٹرالرانی مردم آیانی سرا ارش کناں، سپ و سنگانی گوما ارش کناں۔ بیا کہ مرچی باندا استیں اے ٹرالر مافیا کہ کارندہ ہرچی استاں، آ مئے دریا وردانی سرا فائرنگ ہم کنگا ایں، تیرگواری ہم کنگا ایں۔ و اے بازیں وڑے کیسے رپورٹ بوتا کہ اے ٹرالر ءِ مردماں محکمہ فشریز ءِ پٹرولنگ ٹیم ءِ سرا ہم تیرگواری کتا، مئے ماہیگیرانی سرا ہم تیرگواری کتا۔ بلوچستان ءِ تیاب دپی، ما ادا کمو گیشینگ لوٹاں اے حالا کہ بلوچستان ءِ تیاب دپی شہر کہ آئی تہا اورماڑہ، پسنی، جیمنی، گوادر و پیشکان ءَ مرچی باندا مزنیں کچے ءَ درقانونی رنگے ءَ ٹرالنگ بوگا انت۔ جی۔ درقانونی ساجد، ٹرالنگ ءَ ما چاریں کہ مولانا ہدایت الرحمان آ بھی مطمئن نہیں اے گپا چے کہ ٹرالنگ اوشتاتا، چے کہ آ انگت ءَ گوادر ءَ جو استے اے ریلی ہم زالبولانی کشتگے اے درقانونی ٹرالنگ ءِ حوالے چے۔ اچو طاقتور چوں کسے بیت کن کہ آ محکمہ ءِ مردمانی سر ءَ فائرنگ بہ کنت؟ اے بارے کمو مارا تفصیلات بدے کہ چچو بر اے چوشیں واقعات رپورٹ بوتگاں کہ ٹرالر مافیا ءِ کارندہاں نہ فشریز ءِ محکمہ ءِ کارندہانی پٹرولنگ ءِ سر جو مامور ءَ آیانی سر ءَ فائرنگ کتا۔ بچا حق دو تحریک بلوچستان کہ گوادر ءَ ہمے ننداک ءَ جنگا ایں، زھرشانی کنگا ایں۔ آئی ءِ تہا، آئی ءِ دومی سیمی لوٹانی تہا ہمے ہواریں کہ بلوچستان ءِ خاص کر مکران ءِ تیاب دپ ءَ درقانونی ٹرالنگ دارگ بہ بی۔ او مرچی گوادر ءَ استیں، کم سے کم 47، 48 روچیں اودا حق دو بلوچستان تحریک اودا دھرنا دئیگا ایں، زھرشانی کنگا ایں۔ زالبولانی ریلی ہم کشگ بوتا اے تکا، گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ دیما ہم ایشاں احتجاج کتا۔ حق دو تحریک ءِ اے مطالبہ ہم ہمیش کہ استیں بلوچستان ءِ مکران ءِ تیاب دپ ءَ غیر قانونی ٹرالنگ دارگ بہ بی۔ بلے اے غیر قانونی ٹرالنگ ءِ دارگ ءَ صوبائی حکومت و محکمہ فشریز بالکل بے سوب جوڑ بوتگاں۔ حالانکہ درقانونی ٹرالنگ ءِ دارگ ءِ واستہ محکمہ فشریز ءِ گوما پاکستان کوسٹ گارڈ ہم ہواری ءَ کار کنگا ایں گوں۔ بلے اے مافیا انچو طاقتور جوڑ بوتا، اے مافیا ءِ کارندہ انچو طاقتور جوڑ بوتگاں کہ اے عام دریا وردانی علاوہ محکمہ فشریز ءِ گشتی ٹیم ءِ سرا ہم ارش کنگا آیاں، آیانی سرا ہم تیرگواری کنگا آیاں۔ انچو ما شمارا تفصیل ءَ دیگ لوٹاں کہ اورماڑہ ءَ محکمہ فشریز ءِ گشتی ٹیم ءِ سرا فائرنگ کنگ بوتگ ءَ، چارائی ءَ پد اورماڑہ ءِ دگہ یک ہندے استیں تاک، آودا ہم ہمے یکیں ماہ ءِ تہا تاک ءَ ہم دریا وردانی سرا تیرگواری کنگ بوتگ ءَ۔ دو سے روچ پیسر پسنی ءَ محکمہ فشریز ءِ ہما پٹرولنگ ٹیم استیں، آئی ءِ سرا ہم تیرگواری کنگ بوتگ ءَ۔ بزاں اے تیرگواری ءِ سلسلہ کہ ایشاں نوکیں شروع کتا ٹرالر کارندہ آں، ٹرالر مافیا ءِ مردماں، اے یکشلا نوں برجاہیں۔ ایشاں چہ ہمے زانگ بی کہ ایشانی دل ءِ تہا کسی ترس نیست۔ جی، پشت پناہی جو استیں آیاں موجود۔ جی، باز باز منتوار۔ ساجد نور مئے گوما گپ و تران کنگا بوتا، اشی یک برے نہ چوشی بازی ویل بیگیں کہ فشریز کارندہانی سرا اور دریاورد جو کسانی لانچانی سرا وتی کار کنگیا، آیانی سرا ٹرالر مافیا نیمگا چی فائرنگ کنگ بیتے اور جو درقانونی ٹرالنگ ہے، ایشی توکا ہچ کمی نیاتا۔ ابیدے کہ 40 روچی مولانا ہدایت الرحمان نشتہ، گوستگی سالا بھی نشتہ بوتا۔ یک نیمگا آ نشتہ کہ منی لوٹ منگ بہ بیا، دومی نیمگا مئے سر وزیر جو میر عبدالقدوس بزنجو آ گوشی کہ ٹرالر مافیا ہلاس ہلاس کنگ بوتا، دو الگ الگ موقفاں، بلے جب ما وتی رپورٹر ءِ گپا اشکنیں، آ گوشی حالات ادا تک رستگاں کہ نوں ٹرالر مافیا ءِ سرا جو ٹرالر مافیا ءِ مردم آں، آ نوں عام مہلوک ءِ سرا اور فشریز کارندہانی سرا نوں آیانا فائرنگ ہم بندات کتا۔ ادا وتی حالا دیما بریں۔